نا چہرہ پھل اسے طوبے آن بھاز زراب کیک۔ نا زیبا غا پیشن کنا است عذاب کیک۔ نا چہرہ پھل اسے طوبے آن بھاز زراب کیک۔ نا زیبا غا پیشن کنا است عذاب کیک۔ دا گانا نا شاعری ءِ ننتو کلکی درویش خیران، منظور شہزاد میراجی نا اور آواز اٹی فنکار ہاشم دیوانہ جھالاوانی نا، بینس میر احمد عادل میراجی، خاص طور کلکی درویش خیران، رزاق شہزاد میراجی اور حسین میراجی، خاص تعاون ملغوی جلان، عبدالغفور میراجی، بینس اللہ بخش زہیر، بینس شاعر دوست علی ارمان، بینس ولی محمد شہزاد، بینس عبداللہ جان رئیسانی، واہ استاد فقیر جان خوش مریس۔ ہڑدے آ چی کریٹہ نا ہنین انگا گپ آتیا، علاج کر او زیبا کنا است نا ٹپ آتے۔ ہڑدے چی کریٹہ نا ہنین انگا گپ آتے، علاج کر او زیبا کنا است نا ٹپ آتے۔ نا چہرہ پھل اسے طوبے آن بھاز زراب کیک۔ نا زیبا غا پیشن کنا است عذاب کیک۔ گلاب نا پھل آنبار زیبا ردانوس، کنا است آ بھلو نی اثر تخانوس۔ گلاب نا پھل آنبار زیبا ردانوس، کنا است آ زیبا نی اثر تخانوس۔ نا چہرہ پھل اسے طوبے آن بھاز زراب کیک، نا زیبا غا پیشن کنا است عذاب کیک۔ واہ استاد فقیر جان واہ۔ واہ استاد چیلک واہ۔ دا است نے کلار کیک نیان پھلو ہندارے، مرے و قربانے کی کنا کپ کپ جغارے۔ بنس علی احمد رند۔ است نے کہ لہر کیک نیا پلو ہندارے، مریو قربان کی کنا کپ کپ جغرے۔ نا چہرہ پھلا سے تو بے یہاں بزراب کیک، نا زیبا غا فیشن کنا وسط حساب کیک۔ خاص تعاون سانسور سراپان استاد اسد پک اپ ڈرائیور نا۔ منظور جان شہزاد نے کہ اڑدے دعا کیک، تینا است گنوکا نا رند ٹی سزا کیک۔ منظور جان شہزاد نے کہ اڑدے